ٻار پنهنجو ڇورو سمهيو پيو آهي هن مهل تائين. مار پئي کي ڇورا عبدالرحمان او مار پوء اٿ ته سهي مال بک مري وتو هن مهل سمهيو پيا اٿي ڇو نٿو اٿ ذليل ڀيڻ مار خدا جي کان پوء مال بک مري ويو هن مهل ستو پيا اٿي ڇا ٿيو ٿي ڪهڙو ائين ڀاڳ وتو ٿي ڇا جون جهمريون ٿي ڇا آهي بابا ڇا آهي ڇا تي جهمريون کيڏين ٿو مار خدا جي کان پوء ڇا ٿيو آ توکي؟ بابا مان ڇوڪري جو خواب ڏسان پيو. اڙي ڀيڻا ڪا بندوق لڳائي ڪا مال اتي بک مري ويو سڄو مال بک مردو پيو آ ڀيڻا ذليل اٿ مال کول. کير پيائين نه ٿو ڇڙو مال کول مال چاري چاري ڀنگ ڪري اچ توکي مان ڇا ٿيو ٿي جلدي ڪر مال کول ذليل ڀيڻا ذليل. پوڙهي پيء کي ماري وڌو ٿي لوڙائي لوڙائي ڀيڻا ذليل ڀيڻا ذليل. مال کول مال کول. او ڀنگ. هاڻ اٿ جلدي ڪر مال کول مان کي ٻاهر سڏا ماريو ٿي موٽي ٿو اچان جلدي ڪر مال کول. هل هل مان کوليان ذليل نڀاڳي اولاد ڄڻي ڦاسي وياسين نڀاڳا ذليل. الله. الائي ڪڏهن تو مان جان ڇٽندي بابا. بابا اهو ڏينهن اڪندو جنهن ڏينهن تون مردين ته مان مٺائي ورهائيندم. بابا الله ڪندو اڏهن ڪا ڪٻري ڪتي ڪا اڏهن پيٽ ڦاڙيندائي الله ڪندو. ابا سلام عليڪم ابا خوش آن ٽاٽ آن طبيعت صحيح عبدالرحمان اهو نڀاڳو ويو آ مال کولي ها ڪونهي مال کولي آ ابا پوء هاڻي ڪهڙي به ٽائيم مال آني آهي ته نڀاڳو ٻار مسن جهڙو ته اٿاري مال سان موڪليو ته مانس ٺيڪ آ ٺيڪ آ هتي گهر ڪونهي ابا مال سان. همراهه کي ڏسان ڪتو کائي سڏ ڪيان گهر واري کي. او ڀائو. جي ڀائو جي خير ته آهي. منهنجي پيء کي يار ڪتو کائي ويو آهي. ها. او پيو ٿي هوڏي. ڪتو کائي ويو اٿس. الله. اهڙا ڏينهن منهنجا مولا توکان مان گهريا. اهڙا ڏينهن منهنجا مولا توکان مان گهريا. توکان مان گهريا. او ابي جي مرڻ لئي اهڙا ڏينهن منهنجا. بابا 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 ڇا ٿيو بابا ڇا ٿيو بابا ڇا ٿيو بابا توکي خدا ڪڍيو بابا بابا توکي ڇا ٿيو بابا بابا منهنجي الله ٻڌي مان مٺائي ورايا بابا بابا مونکي قسم آ تنهنجي رت جو جيسين تائين تنهنجي لاش ۾ جيت پوندا تيسين توکي نه پوريندم بابا بابا خدا تو مون جان ڇڏائي بابا. مار کا پوي خدا جي تون معنيٰ منهنجي مرڻ ۾ خوش هئين ته ابو مري ته مان جهمريون پايان خوش ٿيان. ها ذليل ها ذليل تون منهنجي مرڻ ۾ خوش آن. بابا تون جيئرو آن ڇا؟ ڀائي مان مري ويو آهيان ڇا؟ مان جو مري ويو.